تلاميذ الأعزاء، السلام عليكم. الدرس ديالنا اليوم هو في الرياضيات، درس حول اوردر دون ال، سادير ترتيب في ال. خلال الدرس غنتعرفو على اوردر اي اوبيراسيون، شفناها السنة الماضية. les intervalles, on va reconnaître les différents types d'intervalles. la valeur absolue حتى هي شي حاجة جديدة عندكم. l'amplitude et centre et rayon d'un intervalle borné. Ensuite, on va voir la distance et valeur absolue et encadrement et approximation. Donc, on va commencer par l'ordre, c'est-à-dire la première partie, dire l'ordre et opération. Donc, la définition. Quel que soit A et B, tel que il a A supérieur à B, c'est-à-dire A moins B, quand dire A, c'est une valeur positive, c'est-à-dire supérieure à 0. Et A inférieur à B, c'est-à-dire A moins B, il est inférieur à 0. مثلا بغينا نقارنو، هذه كنستعملها في المقارنة. يكون عندنا واحد المقارنة، مثلا غير أعداد، مثلا بغينا نشوف شي مثال. مثلا بغينا نديرو مثلا 5 moins 6, اش كنلقاوها؟ il est inférieur à 0. donc كتلقاو il est égal à moins 1, il est inférieur à 0. donc 5 il est inférieur à 6. d'accord. de même donc فهاد اش كيترتب لنا على هاد العمليات هادو؟ غادي عندنا بلوزيور بروبريتي غادي نحاولو نتعرفو عليهم، مجموعة من الخاصيات في هاد لوردر هادو. لا بريمير بروبريتي هي إلا كانت عندنا A pour tout A appartenant à R, on a A il est inférieur ou égal A il est inférieur ou égal à A. d'accord. أي عدد ريال il est pour tout réel كيكون هو inférieur ou égal à lui-même. هادي هي المعنى ديالها. A et B appartenant à R بالنسبة لا deuxième propriété. si A il est inférieur à B et B inférieur à A, alors A est égal à B. إلا كانت عندنا A صغيرة على B صغيرة ou égal inférieur ou égal à B و B inférieur ou égal، يعني هاد كتعني هاد الكتابة بأن A il est égal à B. La troisième propriété, donc ABC appartenant à R. Si B il est inférieur à A et C inférieur à D, alors C elle est inférieure à A. Par exemple, les exemples ناخدو غير دي ريال اللي باينين باش تفهمو لا بروبريتي كتعني. مثلا كان جوج il est inférieur à 5 et عندنا 5 غادي راه كنسميوها لا ترانزيتيفيتي. donc et 5 il est inférieur à 8, alors اش نقولو؟ alors 2 il est inférieur à 8 par transitivité. par transitivité. La transitivité. La quatrième propriété, ABC appartenant à R, on a A inférieur ou égal à B est équivalent à R. Et là, si on ajoute un réel, إذا كان عندنا مثلا A inférieur مثلا 6 il est inférieur à 8, alors 6 plus 3 il est inférieur à 8 plus 3. donc si on ajoute le même nombre, un réel les deux côtés de l'inégalité, donc pour la propriété 6 on a A, B, C appartenant à R. si A il est inférieur à B et C est un nombre positif, c'est-à-dire C supérieur à 0, alors AC il est inférieur à BC. Maintenant, اش كنديرو فاش كيكون عندنا un nombre positif؟ مثلا ناخدو جوج، attendez, donc 2 il est مثلا inférieur ou égal à 7. دابا إلا بغينا نضربو في نفس العدد اللي هو غناخدو un nombre positif، مثلا
5. On dit 5 fois 2, il est inférieur à 5 fois 7. Donc هادي مكتشكلناش شي مشكل. كنديرو فاش كنضربو في عدد موجب هاد المتفاوتة لا تتغير. هذا هو المعنى ديالها. فاش كتكون عندنا واحد لينيغاليتي متفاوتة وكنضربوها في واحد العدد اللي هو موجب، فإن المتفاوتة مكتغيرش، كانت عندنا انفيريور كتبقى انفيريور. في لو دوزيام كا سي A B inférieur à B et c'est un nombre négatif, alors AC est supérieur à B. هنا لو كا كونترير، هنا كيكون عندنا un nombre positif مثلا 2 inférieur à 7 وغادي نضربوه في واحد العدد اللي هو مثلا موان 3. غنديرو موان 3 فوا 2 وهنا موان 3 فوا 7. اش كتلاحظوا هنا شحال كنحصلوا هنا موان 21 وهنا شحال موان 6. وشكون اللي كبير؟ دونك l'inégalité change ici. Donc المعنى ديال هادي يعني si on multiplie un nombre négatif par une inégalité, donc l'inégalité change. يعني اش كتعني change؟ إلا كانت inférieure كتولي supérieure. كاين واحد المعنى آخر هنا عطاكم هنا بالنسبة ل A. إلا كانت عندنا A inférieur à B, est équivalent à dire A moins A, il est attention là, A inférieur à B, donc moins A, il est supérieur ou égal à moins B. هذا هو المعنى ديالها. هنا فاش كنضربو في شي عدد اللي هو نيجاتيف l'inégalité change. D'accord? Donc A, B, C, D sont des nombres réels positifs. هذا في la propriété 7. Donc si A est inférieur à B et C inférieur à D, alors هنا شكون هو الشرط اللي حطينا هنا؟ هو sont des nombres positifs. هادو sont des nombres positifs. هاد القضية ما خداماش فاش يكون عندنا دي نومبر نيجاتيف. دونك كنخدموها غير في لي نومبر بوزيتيف. دونك عندنا A C إلي انفيريور A B. دينا ضربنا الصغار بوحدهم والكبار بوحدهم وكيبقى لنا لينيغاليتي نو شونج با. يعني هاد المتفاوتة ما كتغيرش. مثلا عندنا جوج إلي انفيريور à 7 et 3 إلي انفيريور à 5. دونك غادي نديرو 2 fois 3 fois 3 il est inférieur à 7 fois 5. داكور؟ هذا هو المعنى ديالها. يعني إلا كنضربو الصغار ونضربو الكبار بوحدهم والصغار بوحدهم كتبقى لينيغاليتي نشونج. هادي ما خداماش إلا عندنا دي نومبر نيجاتيف. اتونسيون، faut faire attention. On va voir بالنسبة لي مزال نشوفو دي زيكزيرسيس في هاد الحالات هادو. في la propriété 8 A, B, C, A, B appartenant à R et N a un nombre naturel. عدد صحيح طبيعي. هنا A, B, A ici, A il est inférieur à B et ils sont tous les deux sont des nombres positifs. C'est-à-dire sont des nombres positifs هنا. إلا كاين عندي هاد الكتابة هادي اش كتعني؟ A كتعني بأن A à la puissance n elle est inférieure à b à la puissance n. مثلا ناخذ دو كا بحال هنا النيس، ناخذ مثلا 2 à la puissance n elle est inférieure à 7 à la puissance n. مثلا ناخذ شي n مثلا 3 وهنا 3 مثلا. دونك هنا دائما l'inégalité ne change pas. ميم شوز حتى هنا في لا راسين كاري. إلا عندنا لا راسين غنديرو هنا لا راسين كاري توجور la racine carrée. نلقاو بأن la racine carrée de 2 il est toujours inférieur. هادي ديال هاد. بالنسبة لو كاري اتونسيون هنا في لو كاري فاش كيكون عندنا A B sont des nombres négatifs. شوفوا معايا هنايا sont des nombres négatifs. ناخدو مثلا موان 7 عندنا هنا il est inférieur ou égal à moins 2. داكور؟ هنا فاش كنديرو لو كاري دونك كنلقاو بأن l'inégalité change. Oui, c'est change. دونك عندنا موان 7 au carré il est inférieur ou égal à moins 2 au carré. داكور؟ نلقاو l'inégalité varie. إلا ضربنا في لو كاري ديال النومبر il est toujours positif. داكور؟ في لو كا ديال l'inverse regardez bien. Pour l'inverse إلا كان عندنا A
inférieur à B, c'est-à-dire maintenant des exemples, maintenant 1,5, 2 مع 5 مثلا. دونك إلا بغينا نديرو l'inverse, اش كنلاحظو l'inverse غادي تشونجا, غتولي 1 sur 5, ولا غنديرو le supérieur, on va changer ici, c'est-à-dire 1,5, et là il est 1 supérieur à 1 sur 5. Hein? 1,5, il est inférieur, il est supérieur. Mais quand 2 inférieur à 5, l'inverse 0 qui تقلب, كتولي 1,5, il est supérieur à 1 sur 5. D'accord? On va voir l'exercice d'application. Pour tout A appartenant à R, on a comparer 2A et A au carré plus 1. On va faire avec la solution. Regardez. Donc, pour comparer deux nombres réels, qu'est-ce qu'on fait? On fait leur différence. Donc, في هذه الحالة هذه كناخذوا مثلا, donc la réponse. Donc, عندنا ناخذوا نديروا la différence ديالهم, الفرق. Donc, A au carré plus 1 moins 2A. هذه اش كتعطينا هذه؟ égal à A au carré moins 2A plus 1 au carré. C'est une identité remarquable. تعطينا A moins 1 le tout au carré. Donc il est positif. نحطو في ديك لا بروبريتي الاولى. الا درنا الفرق ديال العددين ولقينا هذاك العدد هو عدد موجب, اش كنقولوا؟ كنقولوا بان A donc A au carré plus 1, il est supérieur à 2A. Donc, on dit et on passe à d'autres propriétés. Pour la propriété 9, pour tout x appartenant à R, A au carré, il est toujours positif. Qui même بغا يكون العدد في لو كاري ديالو كنعرفوه دائما بأنه c'est un nombre positif. Donc, exercice, comparer 3 racines carrées de 3 et 1 plus 3 racines carrées de 3. عندكم واحد الخاصية كنهضروا عليها, كنقولوا بأن pour comparer deux nombres réels, donc quel que soit le nombre réel, كنديروا leur différence كيما شفنا هنايا la première في l'exemple الأول, ولا إلا كان pour comparer deux nombres positifs, qu'est-ce qu'on fait? On fait leur carré. إلا بغينا نشوفوا المربع ديال عددين موجبين, دونك كنشوفوا لو كاري ديالهم. دونك هنا هي اللي غادي نطبقوا دابا هنايا. بالنسبة لنا غنديرو 3, regardez bien, 3 racine carrée de 3 au carré est égal à 3 au carré, il y a est égal à 9 fois 3, il y a 27. وعندنا 1 plus 3 racine carrée de 2 au carré. Donc, regardez, c'est une identité remarquable, est égal à 1 plus 2 fois 3, il y a 6 racine carrée de 2 plus 3, il y a 9. 9 fois 2, il y a 18. Donc 9 fois 2, il y a 18, qui est égal à 19 plus 6 racine carrée de 2. Donc maintenant, اش كتلاحظوا هنايا هاد 27 كي غادي نديرو دابا كنوصلو هنا. خصنا هادي غير هاد الحية بين الحية اللي كنستعملو في المقارنة. عندنا 27 تكون تيكال نخرجو منها 19. regardez bien 19, donc 19 plus شحال pour avoir 27 plus 8. D'accord? 19 plus 8 est égal à, donc اش بقى لنا هذا باش نسطر عليه, هذا 19 هادي عندنا هنا 19. دونك عندنا هاد باش نقارن هذا وهذا عندنا 19 وعندنا 19. Donc اش غنبقى لنا نقارنو؟ Il nous reste 8 et 6 racines carrées de 2. Donc on va faire un autre carré, c'est-à-dire 8 au carré. Regardez bien, c'est égal à 64. باش نقارنو 8 مع 6 racine de 2 غادي خصنا نديرو لو كاري ديالهم. 6 racine carrée de 2 au carré est égal à 6 au carré, il y a 36. 36 fois 2, il y a 62.
12. اش كنلاحظوا هنا بان 72 il est supérieur à 64. وبالتالي غادي نقولوا بان 1 plus racine carrée 1 plus 3 racine carrée de 2 il est supérieur à 3 racine carrée de 2. Donc 3 racine carrée de 3 il est inférieur à 1 plus 3 racine carrée de 2. Et on passe à la deuxième partie de ce chapitre là, il y a les intervalles. Pour la deuxième partie il y a le chapitre il y a les intervalles. Donc هادو راه ما شفتوهمش العفاس، شفتو شويه في لي سينيكواسيون هذا، ولكن مكناش مفصلين فيهم السنه الماضيه بزاف. هاد السنه غادي نتعرفوا عليهم. غنشوفوا دو تيب ديال لي زانترفال. كاين عندنا لي زانترفال بورني و لي زانترفال نون بورني. غنبداو لي زانترفال بورني. دونك si عندنا x il est compris entre a et b كنريبريزونطيها بحال ان سيغمون، عندنا a b. دونك عندنا كنسميو هذا الى بغينا ريبريزونطاسيون كتولي بحال هاد الشكل. دونك a ناخدو مثلا a هنايا وهنا b. فاش كنقولو هنا ابارتيان، شوف فاش كنقولو a x يعني ها فاش كاينه x، هذا هو المعنى ديالها x ما بين a و b. ولكن فاش كنهضرو على ابارتيان كنديرو لها هكذا il est fermé. D'accord. هذا كنسميوه سي ان انترفال فيرمي في واحد لو سيغمون اللي هو ليكستريميتي ا اي بي. داكور. بالنسبه للدوزيام انترفال عندنا ا اي بي. ريغاردي بيان، عندنا هنا كنستعملوها بهذا الشكل، عندنا ا اي بي توجور ا اي بي. الوغ ا اي بي كيفاش عندنا؟ دونك اكس جايه ما بين ا و بي، يعني اكس كاينه هنا. ا واش كتنتمي؟ نون، كنديرو لها هكذا. بي ما كتنتميش، كنديرو لها هكذا. دونك هنا دونك اكس اي l'ensemble des réels compris entre a et b avec a n'appartenant pas et b n'appartenant pas à cet intervalle. بالنسبه للوتر سيغمون اللي هو ا بي توجور. دونك هنا بالنسبه لينا كنريبريزونطيو بهذا الشكل، عندنا توجور ا وعندنا بي سون دي ريال. ا اي بي عندنا ا، دونك الانترفال اللي عندنا هنا اكس هي هذه محصوره بين ا و بي. ولكن ا ابارتيان، اذا ا ابارتيان غنديرو لها بي نابارتونون با غنديرو لها بي لا تنتمي. بالنسبه لو ديرني سيغمون ولا انترفال اللي هو بورني، دونك عندنا هنا بي. دونك ا توجور هنايا ا كومبري اونتر ا اي بي. دونك ا نابارتونون با كنسطروش عليه و بي ابارتيان. دونك كنقولو بان بي ابارتيان ا سات انترفال. داكور. هادو بالنسبه اللي كنسميوهم لي زانترفال بورني كلهم هادو. دابا نشوفو لي زانترفال نون بورني. كيقولك اكس الي سوبيريور كالا، ناخدو عندنا ا هي هادي، عندنا هنا توجور هنا عندنا موان لانفيني وهنا بلوس لانفيني، موان لانفيني بلوس لانفيني، هنا موان لانفيني بلوس لانفيني، موان لانفيني بلوس دونك لانفيني. هنا فاش كنهضرو على اكس سوبيريور و ايكال زيرو اش كتعني؟ يعني راه جايه في جهه ديال سوبيريور، ديما في جهه بلوس لانفيني. دونك اكس كي غتكون؟ غتكون في هاد الجهه. كنبداو من ا هاد الجهه. دونك هذا اللي بالاحمر هنا هو من هنا لهاد الجهه كله كيمثل لنا لانترفال. هاد الانترفال اللي عندنا ا بلوس لانفيني. ولكن ا est-ce qu'il appartient? Oui, donc parce qu'il est fermé, c'est un intervalle fermé في A. Donc نديرو ليه هكا. داكور. بالنسبه لهنا موان انفيني توجور. الانترفال الاخر هو ديال x supérieur à A. donc A توجور. دونك فين غادي يجي A؟ x غتكون في هاد الجهه كلها. دونك عندنا ولكن A est-ce qu'il appartient? Non, A n'appartenant pas. Donc on va dire là.
داكور. بالنسبة للتروازيام انترفال هو إكس انفيريور أو إيكال أ. دونك عندنا أ، ناخدو أ ديالنا هي هادي. دونك أ كي دايرة إكس انفيريور أ، يعني إكس غتكون في هاد الجهة، في هاد الجهة الأخرى، الجهة معاكسة لي شفنا هنايا، غتكون فير موان لانفيني. داكور. عندنا هنا توجور بلوس لانفيني. ألور A, est-ce qu'il appartient? Oui, donc puisqu'il appartient, كنرجعو على جهة المجال توجور. بالنسبة للديرني انترفال هو إكس توجور. دونك غنمثلها بهاد الشكل. دونك عندنا أ هي هادي. دونك أ إلي انفيريور، دونك إكس هنا كي داير إلي انفيريور أ، دونك غادي يجي في هاد الجهة، في هاد المجال، هاد الجهة هادي. دونك فير موان لانفيني. الور بالنسبة لينا عندنا هنايا إكس، ردو البال هنا بالنسبة للوصول لي إكس هنا عندنا أ نابارتونون با أ سات انترفال. دونك اش غنديرو؟ غنمثلوها، غنديرو لها أ نابارتونون با. داكور. اي اون فيرا دي زيكزومبل بحال مثلا نريبريزونتيو ار بلس. اش غتعطينا إلا بغينا نريبريزونتيها سو فورم دان انترفال؟ غنديرو دونك ار بلس هي زيرو بلس لانفيني. داكور. مثلا ار موان غنديرو تيكالا شكون موان لانفيني تال زيرو افيك زيرو ابارتونون. إلا قالنا ار مثلا ار بلس إيطوال، اش غنديرو؟ تيكالا زيرو بلس لانفيني. داكور. هادي بالنسبة لينا. وعندنا إلا بغينا نديرو واحد انوتر اكزومبل، مثلا بغينا نديرو ار إيطوال. دونك ار إيطوال كوي تيغال، إلا بغينا نريبريزونتيها في ان انترفال، ار إيطوال هي ار موان لو سانغلوتون زيرو، ستادير زيرو نابارتونون با. دونك هادي اش كتساوي؟ غتساوي من موان لانفيني حتى لاش؟ حتى زيرو افيك زيرو نابارتونون با. اونيون زيرو نابارتونون با تال بلس لانفيني. دونك إلا بغينا نريبريزونتيو هاد ار إيطوال هي هادي. داكور. دونك اي اون باس على لوطر بارتي اللي هي ديال القيمة المطلقة أو لا فالور